کوئٹہ ءِ دمگ پشتون آباد رشید چوک ءَ رشتہ ءِ جیڑہ ءِ سرا تیرگواری ءِ آسرا یک مردمے بیران۔ ہالانی ردا تیرگواری ءِ ویل ذاتی جیڑہ ءِ سبب پیش اتکگ۔ چمن ءِ دمگ روگانی روڈ ءِ سرا سیکیورٹی اہلکارانی گاڑی ءِ سرا سلاہ بندیں ناشرکاراں ارش کتگ۔ سئے اہلکار شہید، یکے ٹپی۔ ویل ءَ کیپٹن عبدالخالق خان اچکزئی، اسپیکر بلوچستان صوبائی اسمبلی ءَ افسوس درشان کتگ۔ کوئٹہ ءِ دمگ سریاب آبسال ءَ چک کور ءَ کپتگ، جبکہ چک ءِ شوہاز ءِ واستہ ریسکیو آپریشن برجاہ اِنت۔ بنشون ءِ ردا چک کور ءَ کپگ ءِ ویل گوستگیں سھب ءِ 9 بج ءَ پیش اتکگ، بلے ریسکیو حکام ءِ نیمگ ءَ چہ شپ داں لانچ ءِ کمکی کار برجاہ بوتگ۔ تربت ءِ دمگ سیٹلائٹ ٹاؤن ءَ ناشناسیں مردماں دمگی ٹھیکیدار عارف سلیم ءِ لوگ ءِ سرا دستی بمب ارش کتگ۔ چرشی ءِ آسرا عارف سلیم ہوار سئے مردم ٹپی۔ ٹپی مردم زوت ٹیچنگ اسپتال تربت ءَ سر کنگ بیتگ اَنت۔ میر سرفراز بگٹی ءَ ضلع کیچ ءِ دمگ بلیدہ ءَ یک لوگے ءِ سرا ارش مذمت کنان ءَ افسوسناک ءُ بزدلانہ گام قرار داتگ۔ سروزیر ءَ ویل ءِ بابت ءَ مذمتی قرارداد ءِ پلہ مرزی ءِ جار جنان ءَ بیران بیوکیں مردم ءِ کہولانی واستہ مالی کمک دیگ ءِ جار جتگ۔ نادرن بائی پاس ایم ڈی گیٹ ءِ نزیک سوزوکی گاڑی ءُ ٹرالر ءِ نیام ءَ ٹکر بوتگ۔ ویل ءِ آسرا ڈرائیور ویل ءِ جاہ ءَ بیران بوتگ، جبکہ یک مردمے ٹپی۔ ویل ءِ گیش پٹ ءُ پول برجاہ اِنت۔ کے پی کے ضلع باجوڑ تحصیل خار ءَ پولیس ءِ ابابیل اسکواڈ ءِ سرا سلاہ بندیں مردماں ارش کتگ۔ ارش ءَ چار اہلکار شہید، دو ٹپی۔ شہداء نماز جنازہ پولیس لائن باجوڑ ءَ سرکاری اعزاز ءَ گوں ادا کنگ بیتگ۔